ئەسسالامۇ ئەلەيكۇم ئۇيغۇر قېرىنداشلار. بۈگۈن 2020-يىلى 9-ئاينىڭ 12-كۈنى. بۈگۈن يەنە بىر ئۇيغۇرچە ۋىدېئو ئىشلەش قارارىغا كەلدىم. چۈنكى بۇ ئىنتايىن مۇھىم. ئۇيغۇر قېرىنداشلارنىڭ بىلىشى لازىم بولغان بىر ماۋزۇ. يەنى ئافغانىستان تالىبان مەسىلىسى. تۈنۈگۈن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئامېرىكىدىن، يەنى قاتارنىڭ مەركىزى دوھايا ئۇچتى. سەۋەبى، قاتاردا تالىبان بىلەن ئافغانىستان ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى ئالتىنچى قېتىملىق سۆھبەت داۋام قىلىدۇ ۋە بۇ سۆھبەتنى ئورگانىزە قىلغۇچى، يەنى تەشكىللىگۈچى دۆلەت بولغان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو تۈنۈگۈن قاتارغا كەلدى. بۈگۈن قاتاردا تالىبان بىلەن پومپېئو كۆرۈشۈۋاتىدۇ. يەنى تۈنۈگۈن، يەنى 11-سېنتەبىر ئامېرىكىغا، يەنى تېررورىست سالدىرىسى بولغان بىر تارىخىي كۈن. بۇ سەۋەبلەر 2003-يىلى ئامېرىكا تالىباننى بومبىلىدى ۋە ئافغانىستاندا تالىباننى يوق ئەتتىك دېدى. ئەمما ھازىرغىچە تالىبان يوق بولمىدى. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرۈش شەرتىنى تالىباننىڭ قوبۇل قىلدى ۋە تالىبان بىلەن بىر قانچە قېتىملىق سۆھبەتتە ئولتۇردى. ۋە سۆھبەت داۋام قىلىۋاتىدۇ. ئافغانىستان ھۆكۈمىتىگە ئامېرىكىنىڭ بېسىمى بىلەن تالىباننىڭ 6300 نەپەر تۈرمىدىكى، يەنى جىنايەتچى، تېررورىست دەپ ھەتتا ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان، ئۇلارنىڭ ئىچىدە ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغانلار بار. 6300 تالىبان ئەزاسىنى تۈرمىدىن چىقىرىپ، تالىبانغا قايتۇرۇپ بەردى. بۇنىڭ بىلەن بىللە، خىتايمۇ ئامېرىكىدىن تالىباننى بىر ياقتىن تالىشىپ، داۋاملىق تۈردە بېيجىڭگە ئاپىرىپ مېھمان قىلىپ، تالىباننىڭ ئامېرىكا بىلەن ئۇرۇشۇپ يارىدار بولغان يارىدارلىرىنى ئۈرۈمچىدە داۋالاپ ساقايتىپ ۋە تالىبانغا ئاستىرتتىن ماددىي قورال ياردىمى قىلىپ كېلىۋاتىدۇ. يەنى بۇ يىل 6-ئاينىڭكى 23-كۈنى خىتاي تالىباننىڭ توققۇز كىشىلىك ھەيئىتىنى بېيجىڭدە قوبۇل قىلدى ۋە بۇ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى سۆزچىسى لۇ كاڭمۇ ئاچىقلاپ، بىز تالىبان بىلەن كۆرۈشتۇق. كۆرۈشۈش مەقسىتىمىز تېررورىزمگە قارشى ئورتاق كۈرەش قىلىش ۋە تىنچلىق مەسىلىسى دەپ ئېلان قىلدى. تالىباننىڭ ئۆزى بىر تېررورىست تەشكىلاتى دەپ دۇنيا دۆلەتلىرى، يەنى خىتايمۇ بۇنى تېررورىست تەشكىلاتى دەپ تىزىملىككە، قارا تىزىملىككە ئالغان بىر تەشكىلات. ئەمما بۈگۈن خىتاي تالىبان بىلەن تېررورىزمگە قارشى سۆھبەت قىلىۋاتىمىز دېگەن يەرگە كېلىۋاتىدۇ. ئامېرىكىمۇ بۇ يىل ئاخىرغىچە ئافغانىستاندىكى ئەسكەرلىرىنى چېكىندۈرۈپ، پەقەتلا 4000 كىشىلىك ئەسكەر قالىدىغانلىقىنى ترامپ ئېلان قىلدى. خىتاي تالىباننى تېخى يېقىندا يەنە خىتايغا چاقىردى، بىر ھەيئىتىنى كۆرۈشتى ۋە تالىبان بىلەن ئىشبىرلىكى كېلەچەكتە قانداق قىلىش ھەققىدە بىر قانچە، يەنى مۇھىم كېلىشمىلەرگە ئىمزا ئېتىشتى. بۇنى تالىبان ھەيئەتلىرى ئاچىقلىدى. يەنى بىز خىتاي بىلەن ناھايىتى مۇھىم بولغان بىر قانچە كېلىشىملەرگە ئىمزا ئاتتۇق. مۇھىمى، خىتاي بىزگە مەبلەغ سالىدىغان بولدى، يوللىرىمىزنى ياسايدىغان بولدى، فابرىكا ياسايدىغان بولدى دېگەندەك بىر ئاچىقلىمىدا بولۇندى. ھازىر بۇ ئۆز ۋاقتىدا دۇنيادىكى ئەڭ بۈيۈك تېررور تەشكىلاتى دېگەن تالىبان بۈگۈن ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدا نازىنىن بىر گۈزەل قىزغا ئوخشاپ، خىتايمۇ بۇنى قولغا كەلتۈرمەك ئۈچۈن، ئامېرىكىمۇ بۇنى قولغا كەلتۈرمەك ئۈچۈن، ئۆزئارا ناھايىتى تالىباننى قىزغىنىپ، بىر-بىرىدىن تالىشىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ مەسىلە، مەن بۇ يەردە يالغۇز تالىبان ھەققىندە توختالمايمەن. مەن ئافغانىستان ھەققىندە توختىلىمەن. ئافغان خەلقى بىر مىللەت ئەمەس. پەشتۇن بار، ئۆزبەك بار، ھازىرىلەر دېگەن بۇ تۈرك قەۋملىرىدىن بار، تۈركمەنلەر بار. يەنى كۆپ مىللەتلىك بىر دۆلەت. ئەمما تاشقىرىدىن دۈشمەن كەلدىمۇ، ھەممىسى بىرلىشىدۇ. مەسىلەن، تاجىكلار ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. ھەتتا تاجىكلار ئافغانىستاندا بۇ تالىباننى ئۆز يۇرتىغا ھېچ كىرگۈزمىدى زامانىندا. ئەخمەت شاھ مەسۇد، مەسىلەن، ئۇ قەدەر بۈيۈك قەھرىمان. يەنى تالىباندىن بۇرۇنمۇ رۇسلار بىلەن ئۇرۇشقان ئافغانلار تالىبان ئەمەستى. يەنى 18-ئەسىردە، 19-ئەسىرلەردە ئىنگلىزلار بىلەن ئۇرۇشقان ئافغانلار تالىبان ئەمەستى. ئافغانىستان شەرقىي تۈركىستانغا قوشنا بىر دۆلەت. شەرقىي تۈركىستان بىلەن ئافغانىستاننىڭ مۇناسىۋىتى تارىختىن بېرى ناھايىتى يېقىن ۋە قېرىنداشلىق مۇناسىۋەت بولۇپ كەلدى. 1933-يىلدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان دۆلىتىنى دۇنيادا بىرلا دۆلەت ئېتىراپ قىلغان. ئۇ بولسا ئافغانىستاندى. ئۇ يەردىكى دۆلەت يىقىلىپ، شەرقىي تۈركىستاندىكى قېچىپ چىققان يۇرتدىشىغا ئۇ دەۋرنىڭ ئەڭ مۇھىم يولباشچىلىرىدىن بىرى بولغان مەھمەت ئىمىن بۇغرا ئافغانىستانغا كەلگەندە، ناھايىتى ئىززەتلىك بىر مېھمان سۈپىتىدە قارشى ئېلىندى ۋە بىر قانچە يىل ئافغانىستاندا، كابۇلدا قالدى. ناھايىتى ھۆرمەت بىلەن، يەنى بۇ ئافغانىستان ھۆكۈمىتى مۇئامىلە قىلغان مەمتىمىن بۇغراغا. ئەمما تاجاۋۇزچى دۈشمەنلەرگە قارشى ئافغانىستان قەھرىمانلارچە كۈرەش قىلدى. ھەتتا بىر غېرىچ زېمىن ئۈچۈنمۇ ئاخىرغىچە جەڭ قىلدى ۋە ھېچكىمگە زېمىن بەرمىدى. شىمدى خىتايلار 2000-يىلدىن باشلاپ، ھەتتا ئۇنىڭدىن بۇرۇندىن باشلاپ قوشنا دۆلەتلەردىن زېمىن تەلىپىدە بولۇنغان. پاكىستان 1963-يىلى كەشمىردىن 5800 كۋادرات كىلومېتىر زېمىننى خىتايغا بەرگەن. ئۇنىڭدىن كېيىن، 2000-يىلدىن كېيىن قازاقىستان 1200 كىلومېتىر زېمىننى خىتايغا بەردى. بۇ قازاق خەلقى بىلمەيدۇ، ئەمما بۇ كېلىشىملەرنى ئىنتېرنېتتىن ئاختارساق، ئۇنىڭ خىتايچىنى كۆرەلەيمىز. قىرغىزىستان 2004-يىلى 2000 كۋادرات كىلومېتىر زېمىننى خىتايغا بەردى. تاجىكىستان 2011-يىلى 1100 كىلومېتىرلىك زېمىننى خىتايغا بەردى. خىتاي بۇ دۆلەتلەردىن يەنىلا زېمىن تەلەپ قىلىۋاتىدۇ. ئەمما ئافغانىستان بىلەنمۇ كۆرۈشكەن خىتايلار، زېمىن تەلىپىدە بولۇنغان. ھەتتا ئافغانلار بۇ زېمىن تەلىپىگە قارشى سۆھبەتتە ئولتۇرۇشنى بىلە رەت قىلدى. بىر غېرىچمۇ تۇپراق، زېمىن بەرمىدى ۋە قەتئىي بەرمەيدىغانلىقىنى ئېلان قىلدى. ھەتتا كېيىنكى ۋاقىتلاردا ۋاخان كارىدورىنى بىزگە كىرالىساڭلار، بىز ئىشلەتسەك، ناھايىتى يۇقىرى باھادا بىزگە كىرالاپ بەرسەڭلار، ئۇ يەردە تېرىقچىلىق قىلساق، دېدى. يوق، دېدى. ۋاخان كارىدورىنى بۇ مۇشۇنداق ئاق، تېرىقسىز چۆل پېتى قالسا قالىدىكى، بىز باشقا دۆلەتكە بەرمەيمىز، دېدى. يەنى بۇ مىللەتنىڭ خاراكتېرىدە زېمىنىنى ھېچبىر دۆلەت بىلەن ئورتاقلاشمايدىغان بىر خۇسۇسىيەت، خاراكتېر بار. يەنى مەن كۆپ ۋاقىت يازغان ماقالىلىرىمدىمۇ دەيمەن، بىر مىللەتنىڭ تەقدىرىنى ئۇ مىللەتنىڭ مىللىي خاراكتېرى بەلگىلەيدۇ. ئافغانلارنىڭكى بويسۇنماس خاراكتېرى بۇ مىللەتنىڭ دۇنيادىكى ۋە دۈشمەن دۆلەتلەرنىڭمۇ، يەنى، ھۆرمىتىنى قازىنىپ كەلمەكتە. بۈگۈن تالىباننىڭ ئامېرىكا بىلەن كۆرۈشۈشى، مەسىلەن، ئامېرىكىنىڭ تەشەببۇسكارلىق بىلەن تالىبان بىلەن كۆرۈشۈشى، سۆھبەت ئېلىپ بېرىشى، خىتاينىڭ تالىباننى ئارقىمۇ ئارقا خىتايغا چاقىرىشى، مېھمان قىلىشى، ھەتتا 2018، 2019-يىللىرى، 2017-يىللىرى شەرقىي تۈركىستاندا بېشىدا سەللە بولغان، يۈزىدە ساقىلى بولغان ئۇيغۇر دىنىي زاتلارنى بېشىنى توخۇنىڭ بېشىنى ئۈزگەندەك ئۈزۈپ تاشلاۋاتقان مۇشۇ مەزگىلدە يوغان سەللىلىك، ساقاللىق تالىبان ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭنىڭ ئەڭ ئالىي مېھمانخانىلىرىدا مېھمان قىلىندى. نېمىشقا؟ ھەر ئىككىسى مۇسۇلمان. خىتاي ۋە دۇنيا كۈچلۈك بولغان، يوقالمايدىغان، دۈشمىنىگە قارشى ئەڭ ئاخىرغىچە كۈرەش قىلالايدىغان مىللەتلەرگە ھۆرمەت قىلىدۇ. چۈنكى تۈركلەردە بىر سۆز بار. «بۈكەنمىيەن ئەلنى ئۆپ» دەيدۇ. يەنى پۈكەنمىگەن قولغا سۆي دەيدۇ. يەنى ئامېرىكىمۇ پۈكەنمىدى، خىتايمۇ پۈكەنمىدى. شۇنداق خىتايمۇ سۆيۈۋاتىدۇ، ئامېرىكىمۇ قول ئېلىشىپ كۆرۈشۈۋاتىدۇ تالىبان بىلەن. بۇ ناھايىتى بىز تەتقىق قىلىشقا تېگىشلىك، ئويلاشقا تېگىشلىك بىر مەسىلە. ئامېرىكىنىڭكى ئۇرۇش تېخنولوگىيەسى دۇنيادا ئەڭ ئۈستۈن تېخنولوگىيە. ئامېرىكا ئايروپىلانلىرى، ئامېرىكىنىڭ ئۈستۈن مودېرن ئۇرۇش تېخنولوگىيەسى تالىباننى يوقىتالمىدى. نېمىشقا؟ مەسىلە يالغۇزلا يۈكسەك ئۇرۇش تېخنولوگىيەسىدە ئەمەس. مىللىي ئىرادىدە. ئۇ توپراقنى قوغداش، قوغدىماسلىق، تەسلىم بولۇش، تەسلىم بولماسلىق، بويسۇنۇش، بويسۇنماسلىق مەسىلىسى. بۇ يەردە مەن تالىباننىڭ بىر مۇنچە ئىدېئولوگىيەسىنى رەت قىلىدىغان ئادەم. يەنى قىزلارنى ئوقۇلغا بارسا، ئۇلارنى تۇتۇپ ئۆلتۈرۈۋېتىدىغان، مەكتەپلەرگە ئوت قويۇۋېتىدىغان، بۇنداق ھېلىقى ناھايىتى خۇراپات بولغان، قۇرئانغا ۋە سۈننەتكە ئۇيغۇن بولمىغان، يەنى ئاللانىڭ ئوقۇ دېگەن تەلىماتىغا ئۇيغۇن بولمىغان خۇراپاتلىق ئىدېئولوگىيەلىرىنى قەتئىي رەت قىلىمەن. يەنى شەرقىي تۈركىستاندا مۇستەقىل بولساق، بىز بۇنداق تالىباننىڭ ئىدېئولوگىيەسى بىلەن ھەرگىزمۇ چىقىشالمايمىز. ئەمما تالىبان بولسۇن ۋە ياكى ئۇنىڭدىن بۇرۇنقى ئافغانلار بولسۇن، رۇسلار بىلەن ساۋاشقان، ئۇرۇشقان ئافغانلار بولسۇن، تارىختا ئىنگلىزلار بىلەن ئۇرۇشقان ئافغانلار بولسۇن، ئۇلار قايسى ئىسىم بىلەن ئۇرۇشسا ئۇرۇشسۇن، بۇ بىر ئافغان خەلقى ئىدى. يەنى ئىدېئولوگىيەسى باشقا مەسىلە، ئەمما دۈشمەنگە، بۇ زېمىنغا بېسىپ كىرگەن دۈشمەن كۈچكە قارشى كۈرەش قىلىش روھى، بۇنى ئايرى بىر مەسىلە ئولاراق بىز تەتقىق قىلىشىمىز لازىم. ئىنگلىزلار ھىندىستاننى ئىشغال قىلغاندا ئىنگلىز ئارمىيىسى ئەمەس، يەنى شەرقىي ھىندىستان، يەنى ھىندىستاندىكى بىر ئىنگلىز شىركىتى ئىشغال قىلغان. بۈگۈنكى پاكىستان، ھىندىستان، بېنگال، ميانمار، بۇ بۈگۈن بۇ تۆت دۆلەتنىڭ توپلىمى ئىنگلىزلارنىڭ قولىدا ئىدى. ناھايىتى قولاي ئىشغال قىلغان. بۇ تۆت دۆلەتتە بۈگۈن 1 مىليارد 800 مىليون نوپۇس ياشايدۇ. ئەمما ئافغانىستانغا ئۈچ قېتىم ھۇجۇم قىلىپ، ئىنگلىزلار ھەر ئۈچ قېتىمدا مۇۋەپپەقىيەت قازىنالماي، ئارقىسىغا چېكىنگەن. بىرىنچى قېتىمدا بۇ خىتايغا، يەنى 1839، 1842-يىللىرى ھىندىستاندىن 2000 ھىندىستان ئەسكىرى، يەنى ئىنگلىزلارغا ئائىت 2000 ئىنگلىز ئەسكىرى، 4000 ئىنگلىز ئەسكىرى بىلەن، يەنى 4000 ئەسكەر بىلەن خىتاينىڭ 1 مىليوندىن ئارتۇق ئەسكىرىنى مەغلۇپ قىلىپ، خىتاي چوڭ قۇرۇقلۇقىغا چىققان ھەم شۇاڭگاڭنى بېسىۋالغان ئىنگلىزلار ئەينى ۋاقىتتا ئافغانىستانغا ھۇجۇم قىلغان. ئەمما قاتتىق مەغلۇبىيەتكە ئۇچراپ، كەينىگە چېكىنىشكە مەجبۇر قالغان. ئۇ ۋاقىتتا رۇسلار ئورتا ئاسىيادا ئىلگىرىلەپ كېلىۋاتاتتى. يەنى ئىنگلىزلار كېلىپ ئورتا ئاسىيانى بېسىۋالمىسۇن، بىز بۇرۇنراق بېسىۋالايلى دەپ. قازاقىستاننى تامامەن ئېلىپ بولغان، ھەتتا تاشكەنتكە قاراپ ئىلگىرىلەۋاتقان بىر زامانلاردا. ئىككىنچى قېتىم 1878دىن 1880 قەدەر 2 يىل يەنە قاتتىق بىر ھۇجۇم باشلىدى ئافغانىستانغا ئىنگلىزلار. بۇ ۋاقىتتا زوزۇڭتاڭ شەرقىي تۈركىستانغا ھۇجۇم قىلىپ كىرىۋاتقان ۋاقىت ئىدى. ئەمما زوزۇڭتاڭ، يەنى بىز شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بەختسىزلىكى ياقۇپ بەگنىڭ ۋاپاتى بىلەن بىللە بەك كۆپ ئۇرۇشمايلا شەرقىي تۈركىستاننى ئەپ كەتتى. بىراق ئىنگلىزلار ئافغانىستاننى ئالالمىدى. قاتتىق چىقىم تارتتى، ئافغانلارمۇ قاتتىق چىقىم تارتتى. بۇنىڭدىن پايدىلانغان رۇسلار تېخىمۇ ئورتا ئاسىيادا ئىلگىرىلەپ كەلدى. ئەمما ئىنگلىزلار يەنە ئافغانىستاندىن مەغلۇپ بولۇپ، چېكىنىپ چىقتى. مەن ئۈرۈمچىدە ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقتىمدا ئافغانىستان دېگەن خىتايچە بىر كىتابنى ئوقۇغانتىم. بۇنىڭ ئاپتورى ئىنگلىزكەن. ئۇ زامان كىتاب تېپىشمۇ ئاسان ئەمەس. بۇ شىنجاڭ داشۆنىڭكى، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ كۇتۇپخانىسىنىڭكى ئاستى قاتتا ئابدۇشۈكۈر مەمتىمىن كىتاب رەتلەيدىكەن، جىنشەيتاڭ دەپ. ئۇ مۇئەللىم بىلەن تونۇشۇپ قالدۇق. شۇنىڭ بىلەن ھەر كۈنى، 2 كۈندە بىر كىتاب بېرەتتى. ئۇ بەرگەن كىتابنى ئوقۇپ، ئاپىرىپ بېرىپ، يەنە باشقا بىر كىتابنى ئېلىپ ئوقاتتۇق بىر قانچىمىز. شۇ ئافغانىستان دېگەن كىتابنى بۇ ئابدۇشۈكۈر مەمتىمىن مۇئەللىم ئۆزى بۇ كىتابنى بىر ئوقۇپ چىق ئۇكا دەپ بەرگەنتى. ئۇنىڭ كىرىش سۆزىدە شۇنداق يازىدۇ: بىز ئىنگلىز ئارمىيىسى، يەنى يېڭىلمەس، دۇنياغا ھاكىم بولغان ئىنگلىز ئارمىيىسى ئافغانىستان تۇپرىقىغا قەدەم باسقان ۋاقتىمىزدا، ئاتلىرىمىزنىڭ قۇلاقلىرى تىك، ئەسكەرلىرىمىزنىڭ روھى كۆتۈرەڭگۈ، شۇنداق بىر جۇشقۇن كەيپىيات ئىچىدە ئىلگىرىلەپ كىرگەنتۇق. ئەمما ئافغانىستاندىن مەغلۇپ بولۇپ چىقىشقا مەجبۇر قالغان ۋاقتىمىزدا، چېكىنىۋاتقان ۋاقتىمىزدا، ئاتلىرىمىزنىڭ قۇلاقلىرى كېسىك، قۇيرۇقلىرى كېسىك، ئەسكەرلىرىمىز يارىدار ھەم بوينى پۈكۈك ھالدا يەنى ئايرىلماققا مەجبۇر قالدۇق. ئەسكەرلىرىمىزنىڭ كەيپىياتى ئىنتايىن تۆۋەندى. ئۆلۈكلەرنى، يەنى ئەسكەرلىرىمىزنىڭ ئۆلۈكلىرى ئافغانىستاندا قالدى. تىرىك ئەسكەرلىرىمىزنىڭ روھى چۈشۈك، ئاتلار ئورۇق، قۇلاقلىرى كېسىك، قۇيرۇقلىرى كېسىك، مۇشۇنداق يېنىپ چىقىشقا مەجبۇر بولدۇق، دەپ يازىدۇ كىتابنىڭ كىرىش سۆزىدە. يەنى بۇ قەدەر چوڭ ھىندىستان زېمىنىنى ھېچ ئۇرۇش قىلماي ئالغان بۇ ئىنگلىزلار ئافغانىستانغا قانچە قېتىم كىرىپ، قانچە قېتىم يېنىپ چىقتى. ئۈچىنچى قېتىم كىرىشى 1919-يىلى ئىدى. يەنى 1919دا 5-ئايدا بىر ھۇجۇم قىلدى. 3 ئاي داۋام قىلغان ئۇرۇشتا ئافغان خەلقى تەرەپ-تەرەپتىن ئۇرۇپ سوقۇپ، ئىنگلىز ئەسكەرلىرىنى قاچۇرۇپ چىقاردى. ئىنگلىزلار ئەڭ ئاخىرىدا ئافغانىستاننىڭ مۇستەقىللىقىنى تونۇش مەجبۇرىيىتىدە قالدى ۋە پېشاۋۇرنى كېسىۋېلىش بەدىلىگە ئافغانىستان مۇستەقىل بىر دۆلەت دەپ، ئافغانىستان بىلەن رەسمىي كېلىشىم ئىمزالاپ، مۇستەقىل دۆلەتلىكىنى ئەبەدىي قوبۇل قىلىدىغانلىقىغا ئىمزا ئېتىشتى ۋە كابۇلغا ئەلچى ئەۋەتتى ئىنگلىز ھۆكۈمىتى. بۇ ئافغان ھۆكۈمىتىدە ھەم لوندونغا، ھەم ھىندىستانغا ئەلچى ئەۋەتتى. ئەمما بۇ ئۇرۇشتا، يەنى ئافغانىستاننى بېسىۋالىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن ئورتا ئاسىياغا، بۇخاراغا كىرىدۇ دەپ ئىنگلىزلارنى قورقۇپ كەتكەن رۇسلار بىردەم ھۇجۇم قىلىپ، ھەتتا بۇخارا ھۆكۈمىتىنى بىلە ئىشغال قىلدى. تۈم ئورتا ئاسىيا، يەنى ئۆزبەك زېمىنلىرىنى ئىشغال قىلدى ۋە ئافغانىستاننىڭ زامانىندا بۇ ئۆزبەكلەر بارغان، بۈگۈن 5 مىليون ئۆزبەك ياشايدىغان توپراقلارنىمۇ ئىنگلىزلار بىلەن رۇسلار ئارىسىدا، رۇسلار بۇ ئافغانىستان تەرەپكە بېرىشكە مەجبۇر قالغان. يەنى ئافغانلار تارىختىن بېرى ئۇ تالىبان ئىسمى بىلەن ئاتالسۇن، باشقا ئىسىم بىلەن، مۇجاھىد ئىسمى بىلەن ئاتالسۇن، باشقا نېمە ئىسىم بىلەن ئاتالسا ئاتالسۇن، يۇرتىغا كىرگەن، ھۇجۇم قىلىپ كىرگەن چەت ئەللىكلەر بىلەن ئاخىرغىچە كۈرەش قىلغان. بۇ بىر مىللەتنىڭ مىللىي خاراكتېرى، مىللىي روھى. ھەقىقەتەن ئافغانىستان بۈگۈن دۇنيادىكى ئەڭ كەمبەغەل، ئەڭ يوقسۇل دۆلەتلەرنىڭ بىرى. دۇنياغا سېتىۋاتقان، يەنى دۇنيانىڭ ھەر تەرىپىگە كېتىۋاتقان ئەپيۈننىڭ 60% پىرسەنى ئافغانىستاندا تېرىلىپ، ئافغانىستاندا يېتىشتۈرۈلۈپ، بۇ يەردىن دۇنياغا كېتىۋاتىدۇ. باشقا كىرىمى يوق. تالىبان ۋاقتىدىمۇ شۇنداقتى، ھازىرمۇ شۇنداق. ئافغانلارنىڭ 1979-يىلى رۇسلار ئافغانىستانغا ھۇجۇم قىلغاندا، ئافغانىستان نوپۇسى 21 مىليوندى. 2014-يىلقى سانلىق مەلۇماتىدا 32 مىليون. بىر مىللەت ئۇرۇشتا تۈگەپ كەتمەيدۇ. ئەمما قۇللۇقتا تۈگەپ كېتىدۇ. بويسۇنۇش بىلەن تۈگەپ كېتىدۇ. ئافغانلار ياۋروپاغا، دۇنيانىڭ ھەر يېرىگە، ھەتتا تۈركىيەدە بەك جىق، ھەر يەرگە قېچىۋاتىدۇ ئۆز دۆلىتىدىن. ئۇرۇشتا ئۆلۈۋاتىدۇ. ئەمما نوپۇسى كۆپىيىۋاتىدۇ. يەنى بويسۇنۇش بىلەن نوپۇسنى ساقلاپ قالغىلى بولمايدۇ. قۇل بولۇش بىلەن نوپۇسنى ساقلاپ قالغىلى بولمايدۇ. نوپۇس ۋەتەن بولغاندا قولۇڭدا، بىر زېمىن بولغاندا، ئۇنىڭدىن كېيىن كۆپىيىدۇ. دۆلىتىڭ بولغاندا، ئۇنىڭدىن كېيىن كۆپىيىدۇ. بولمىسا، بۈگۈنكى بىز ئۇيغۇرلارغا ئوخشاش قىرىلىپ، قىرىلىپ، ياش كۆچەتلەر، ياش نوتىلار، ياش بالىلار ھەممىسى خىتاينىڭ قولىدا قىرىلىپ تۈگەپ كېتىۋاتىدۇ. خىتاي نېمە دەيدۇ دۇنياغا؟ 3 يىلدىن بېرى بىر قېتىممۇ تېررور ھەرىكىتى بولمىدى شىنجاڭدا مانا بىزنىڭ مۇۋەپپەقىيىتىمىز بۇ دەيدۇ. ئۇ قەدەر كۆپ ئۇيغۇر ئۆلدى، بىر خىتاينىڭ بۇرنى قانىمىدى. بۇنىڭغا بىر مۇنچە دۆلەتلەر، ھە، توغرا ئىكەن دەپ، ھەتتا 46 دۆلەت ئىمزا ئېتىپ، خىتاينىڭ قىلغىنى توغرا ئىكەن دەپ، بىرلەشمىش مىللەتلەرگە سۇندى. يا، بۇ تېررور تۈگەپتۇ، قارشىلىق تۈگەپتۇ. تىنچلىقنى ساقلاپتۇ خىتايلار دەپ. ئافغانلار تاشقىرىدىن دۈشمەن كىرگەن كۈندىن باشلاپ بىر كۈن ئۇ دۈشمەنگە تىنچلىق بەرگەن ئەمەس، خاتىرجەملىك بەرگەن ئەمەس. تارىختىن بۈگۈنگە قەدەر. يا، مۇشۇنداق بىر قەھرىمان خەلق. يەنى بىر مىللەتنىڭ تەقدىرىنى ئۇ مىللەتنىڭ مىللىي خاراكتېرى بەلگىلەيدۇ. ئامېرىكا نۇرغۇن دۆلەتلەرنى بويسۇندۇردى. بارغان يەردە تىنچلىقنى بەرپا قىلدى. مەسىلەن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ياپونلارغا ئىككى ئاتوم بومبىسىنى تاشلاپ، ياپونلار تەسلىم بولغاندىن كېيىن، ياپونلارنى بىلە يولغا كىرگۈزۈپ، ناھايىتى تىنچلىق ئىچىدە ياشايدىغان، تىنچلىق ئىچىدە تەرەققىي قىلىدىغان كۈچلۈك بىر دۆلەتكە ئايلىنىشىغا ئىمكان ساقلىدى، ئىمكان بەردى. ئافغانىستاننىمۇ شۇنداق قارىغانتى. يەنى تالىباننى يوقىتىپ، تېررورىزمنى يوق قىلىپ، ئافغانىستاننى كۈچلۈك ھەم تىنچلىق ئىچىدە ياشىغان كۈچلۈك بىر دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىمىز دەپ. مۇمكىن بولمىدى. بۇلار ئاچ قېلىشقا رازىكى، ئۆلۈشكە رازىكى، زېمىنىدا چەت ئەللىكنىڭ تۇرۇشىغا رازى ئەمەس. گەرچەكتەن بىر مىللەتنىڭ ھەقىقىي مىللىي خاراكتېرى ئۇ مىللەتنىڭ ۋەتىنىگە دۈشمەن ئاياق باسقاندىن كېيىن بىلىنىدۇ. ئۇ مىللەتنىڭ خاراكتېرىنىڭ قانداق ئىكەنلىكى. ئافغانلار قاچان، قايسى تارىختا دۈشمەن ئافغانىستانغا ئاياق باسقاندىن كېيىنلا پۈتۈن مىللەت، پەشتۇنىمۇ، ئۆزبېكىمۇ، ھازارىمۇ، تاجىكىمۇ، تۈركمىنىمۇ ھەممىسى بىر بولۇپ، دۈشمەنگە قارشى ئورتاق كۈرەش قىلدى. بۈگۈن تالىبان خىتاينىڭ قەلبىدىمۇ ناھايىتى بۈيۈك ھۆرمەتكە سازاۋەر بىر ئوبراز بولۇپ، ئامېرىكىدىن قىزغىنىپ، خىتايغا چاقىرىپ مېھمان قىلىۋاتىدۇ. تالىبان بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇشقا ئىنتىلىۋاتىدۇ. تالىبانغا رۈشۋەت بېرىۋاتىدۇ. ئامېرىكا بولسا ئوچۇق ئاشكارا تالىبان بىلەن ماسىغا ئولتۇردى، يەنى ئۈستەلگە ئولتۇردى كۆرۈشىدىغانغا. يەنى ئافغانىستاندا ئۇرۇش 1974-يىلى ئىچكى ئۇرۇش باشلانغان. رۇسلارنى ھاكىمىيەت بېشىدىكى كوممۇنىست ھاكىمىيەت تەكلىپ قىلغان ئافغانىستانغا كىرىشكە. 1979دا رۇسلار كىردى ئافغانىستانغا. ئاخىرى نېمە بولدى؟ سوۋېت ئىتتىپاقى يىمىرىلدى. ئافغانىستاندا ساۋاش، يەنى ئۇرۇش داۋام قىلغىنىغا 1974-يىلدىن ھېسابلىساق، 46 يىل بولغان بولىدۇ. ئۇرۇش باشلانغان كۈنى تۇغۇلغان بالا 46 ياشىندى دېگەن گەپ. بىر كۈنمۇ ئۇرۇش توختىغىنى يوق. ئەمما ئافغان خەلقى نوپۇسى ئازالغىنى يوق. نوپۇسى ناھايىتى تېخىمۇ كۆپىيىۋاتىدۇ. كۆپىيىپ كېتىۋاتىدۇ. يەنى شۇنى تەكىتلەيكى، ئۇرۇشتا بىر مىللەت تۈگەپ كەتمەيدۇ. قۇللۇقتا بىر مىللەت تۈگەپ كېتىدۇ. پۈتۈن تېخنولوگىيەگە قارشى. يەنى تېخنولوگىيە بىر مىللەتنى بويسۇندۇرالمايدۇ. قورال بىر مىللەتنى بويسۇندۇرالمايدۇ. ئەمما قۇللۇق ئۇ مىللەتنى بويسۇندۇرىدۇ ھەم يوق قىلىدۇ. مۇشۇنداق 21-ئەسىردىكى ئامېرىكىنىڭ ئەڭ يۇقىرى تېخنولوگىيەلىك قوراللىرى تالىباننى يوق قىلالماي، تالىبان كۈندىن كۈنگە كۈچىيىپ، بۇ تالىبان، تېررورىست تالىباننى شۇ ئاندا تېررورىست دېمەيدىغان ھالغا كېلىپ دۇنيا تالىبان بىلەن قول ئېلىشىپ كۈرىشىشى، بۇ يالغۇز تالىباننىڭ ئەمەس، ئافغان خەلقىنىڭ مىللىي ئىرادىسىنى ئەكس ئەتتۈرىدۇ. بۇنىڭدىن ئۇيغۇرلارنىڭ ئۆگىنىدىغان ناھايىتى كۆپ دەرسلىرى يوقمۇ؟